مو منتبه جيد. الصديق عباس، شلونك عباس؟ الله يسلمك حبيبي، الله يخليك. والله اليوم ضايج، طالع الدنيا من روحي. ايش بيك ضايج؟ والله ضايج، شو اسوي؟ بالبيت هوسي، ما يخلونك ترتاح، ضايج. هذول اهلك؟ تبعد شو تسوي لهم؟ والدنيا ما تسوى. اي والله الدنيا ما تسوى. بارد عمو، تشتري من عندي ماي؟ عمي روح منا. اقعد، شنو انت تحكي علي؟ خلينا نروح منا. عمو عمو، تعال تعال. عمو، انا اشتري ماي بارد، بس شنو قصة الجنطة؟ جنطة؟ انا اداوم بالمدرسة واطلع الصبح اشتغل والعصر اروح المدرسة، وانا كبير واكد على اهلي وابو شهيد. زين عمو، راح تشتري منك ماي بارد. ليش البطل؟ البطل بربع. عمو، هذا الالف كله اخذه له. والله والديك عمو. لما اشتريت من هذا؟ ها؟ هذا ولد صغير، ابو شهيد. اي والله. الله عليك. مو طيب. هسه لو ما ابو شهيد ما قاعدين انا وياك هنا. انا وياك هنا ما قاعدين. ما قاعد انا وياك هنا. شلون لما حكيت على هذا الولد؟ لو ما حاكي عليه هم احسن لي، بس انا كنت ضايج. يا ولد تعال. انا اعتذر منك واسفة اللي سويته. امشي خلني قاعد هناك، سولف لي سالفة ابوك. ايش بيك ما قاعد هناك؟